علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تب اسی ہے ٹھیک ہے۔ میں منیر، تو تسا ویکھدے پئے یوٹیوب چینل میلسی شوگر میلا۔ میں خرید آیا ایک میک، مسئلے بھائی یوٹیوب بناو واسطے یا ٹک ٹاک بناو واسطے، آواز بھائی جڑا نا کلیئر آوے، آواز دور تک بندہ اگر ایک جڑا کیمرے مین ہے وہ میک ہوے بغیر تار تو، تے ایک میک ہوے جڑا پرینک بنائی پی ہے یا ویڈیو بنائی پی ہے، تو وہ کو وائرلیس میک ہے پی آ، وہ اصا تو پورا سب پتہ کرایا سانو نہیں ملا، تو کراچی چسا پتہ کرایا، کراچی چلا تو تمہیں وکھائی ہے، تھوڑے سامنے ڈبا کھلے ہیں تو ویستے ہیں، چیک کرنے بھی یہ کہڑی کہڑی شا ہے پی، تو کیشا کی شا یہ مسئلے موجود ہے، یہ کیویں چلتا ہے، تو کیویں اس طرح کی ویڈیو بنتی ہے، تو کیویں مسئلے اس کی آواز آتی ہے، یہ تمہیں سارا چیک کرنے تو تھوڑے سامنے ڈبا کھلے ہیں بھی یہ کہڑی کہڑی شا ہے پی۔ یہ ہوں پتا نہیں کھلتا کیویں، ڈبا ڈبا کھلے ہیں، یہ ڈبا کھولا یہ ویکھدے ہیں، سب تو پہلے یہ کوئی کاغذ ان پہ، یہ ہوں مسئلے یہ سارا طریقہ ہر چیز لکھی آتی ہے، یہ ویکھتے ہی بندہ اس مسئلے بھی چلا سکتا بھی کیویں چلتی ہے۔ سب تو پہلے کاپی ہے، اس تو بعد اس کا یہ ڈبا ہے، اس ڈبے کے پتہ نہیں کیا کیا چیز ہے، ویکھتے ہیں چیک کرے ہیں، یہ شاپر پیکیں گے پی، اچھا یہ ہے میک، یہ میک ہے پیا بھائی، جڑا بندہ پرینک کریں پی ہے یا بلیں پی ہے، تو یہ میک اس اتنے آپ دے کول رکھنا، اتنے مسئلے آپ دے نال لا لو، اتنے پٹی تے لا لو یا مسئلے اس دے جیب پا لو، یہ میک ہے پیا بھی اس دے وچ، یہ چیک کرنے ہور کی شے پی، ہاں یہ کوئی وہ پلاسٹک دے بنے ہوئے ہیں، بعد ویکھ سو بھی یہ کس کہڑی چیز واسطے استعمال ہے، ہاں بھائی یہ ایک چھوٹی جی ہینڈ فری ہے، یہ جیڑی ہے مسئلے بھائی موبائل دے وچ، تے او جیڑی نال ایک چھوٹا جی ابھی پرز ہے وہ لگ سی چارجر والیاں مسئلے بھی، جس ٹائم وہ چارجر ختم ہو جائے تو یہ تو چارجر کر سکتے ہو، یہ تارے پی ڈوہان مسئلے بھی تصا تار لاتے تو چلا سکتے ہو، ایک نیٹ ہے پیا، ایک مسئلے نیٹ اس طرح ہے پیا بھی اس کو تصا کیمرے دے وچ لاتے یہ تصا قابو کر سکتے ہیں، اس طرح کا نیٹ ہے پیا بھی، کیمرے چلاؤ موبائل چلاؤ ان لا سکتے ہو، اچھا دوجی ہے بھائی یہ ڈبی ہے بھائی وائرلیس، یہ وائرلیس ڈبی ہے پہ اس سے ہی آواز کیچ کرنی ہے، ڈوں ہیں پہ یہ ڈو ڈبیاں ہیں پہ وائرلیس، انان والی آواز رکاٹ ہو سی تو انان والی مسئلے بھی اگا موبائل آواز ہوئی سی، بھی ہے یہ کی شے پی بھی ہے خالی ہے پیا، کوئی ڈبا کوئی نہیں، یہ دیکھو جڑی چیز ہے تمہیں ساری کاٹ، ہوں تمہیں یہ میں آن کرتے تار لا تو چیک کرنا بھی یہ آواز کیویں پی، اس دی آن کرے نے یہ آن ہو گئی، یہ دیکھو یہ چھوٹا جی نال بٹن لگا ہوا ہے، اس بٹن کو دبائی سو تو یہ آن ہو گئی سی، یہ لال کلر کی بتی بلتی پی ہے، یہ آپ آن کر لیں، یہ ڈوویں جڑی ہیں پہ آن ہو گئی ہیں، اس تو بعد تو کیا کرنا ہے، اس تو بعد لکھو ہے یہ دیکھو یہ ڈو ہینڈ فری ہیں، ایک جگہ چ میک لگ سی تو ایک جگہ چ ہینڈ فری لگ سی،
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵੀਡੀਓ ਬਣਾਉਂਦਾ ਪਈ ਹੈ ਜਿਹਦੇ ਕੋਲ ਕੈਮਰਾ ਹੈ, ਉਹ ਕੈਮਰੇ ਵਾਲਾ ਇਹ ਆਪਦੇ ਕੋਲ ਰੱਖ ਸੀ ਜਿਹਦੇ 'ਚ ਦੋ ਹੈਂਡ ਫੇਰੀਆਂ ਨੇ ਪਈ, ਉਹਨੂੰ ਐਵੇਂ ਤਾਂ ਪੈਵੇ ਹੈਂਡ ਫੇਰੀ, ਇਹ ਛੋਟੀ ਜਿਹੀ ਤਾਰ ਹੈ ਪਈ, ਇਸ ਨੂੰ ਲਾਲ ਕਲਰ ਦੀ ਇਹ ਪਹਿਲੀ ਇਹ ਲਿਖੋ ਹੋਇਆ ਹੈ ਮੈਕ, ਇਹ ਮੈਕ ਹੀ ਚਲਾਉਣੀ ਤਾਰ ਬਈ, ਤਾਰ ਜਿਹੜੀ ਇਹ ਹੈ ਭਾਈ ਇਹ ਮੋਬਾਇਲ ਚਲਾਉਣੀ ਹੈ, ਮੋਬਾਇਲ ਇਹ ਜਾਂ ਕੈਮਰਾ ਹੈ ਉਹਦੇ ਚਲਾਉਣੀ ਹੈ, ਉਹਦੇ ਚਲਾ ਅਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਕੈਮਰੇਮੈਨ ਉਹ ਸੀ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖ ਸੀ, ਇਹ ਆਪਾਂ ਇਹ ਸਾਈਡ 'ਤੇ ਰੱਖਦੇ ਨੇ ਬਈ, ਇਹ ਹੈ ਮੈਕ, ਇਹ ਜਿਹੜਾ ਮੈਕ ਹੈ ਪਿਆ ਇਹਦਾ ਮੈਕ ਦਾ ਇੱਕ ਹੀ ਜਗ੍ਹਾ ਬਣੀ ਹੋਈ ਹੈ, ਇਹ ਮੈਕ ਲਾ ਲੈਂਦੇ ਆਪਾਂ ਇੱਥੇ, ਇਹ ਮੈਕ ਲੱਗ ਗਿਆ, ਇਹ ਹੁਣ ਜਿਹੜਾ ਮਸਾ ਦੇ ਵੀ ਬੰਦਾ ਦੂਰ ਖੜੋ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੀ ਦੂਰ ਅੱਛੀ ਰੇਂਚ ਹੈ ਪਈ, ਅਤੇ ਇਹਨੂੰ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਮੈਕ ਨੂੰ ਇੱਥੇ ਲਾ ਲਓ ਜਾਂ ਤੁਸੀਂ ਕਿਹੜਾ ਵੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਛੁਪਾ ਲਵੋ, ਇਹਨੂੰ ਮਸਾ ਦੇ ਲੁਕਾ ਲਵੋ ਅਤੇ ਕਹਿ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਇਸ ਨੂੰ ਜਿਹੜਾ ਹੈ ਤੁਸੀਂ ਆਪਦੇ ਕੋਲ ਰੱਖਣਾ, ਅਤੇ ਇੱਕ ਜਿਹੜੀ ਏ ਡੱਬੀ ਹੈ ਵੀ ਜਿਹੜਾ ਕੈਮਰੇਮੈਨ ਹੈ ਵੀ ਆ ਉਹ ਕੈਮਰੇਮੈਨ ਆਪਦੇ ਕੋਲ ਰੱਖ ਸੀ, ਇਹਦੀ ਤੁਸੀਂ ਕੋਈ ਵੀ ਗੱਲ ਕਰੇ ਸੋ, ਕੋਈ ਵੀ ਪ੍ਰੈਂਕ ਬਣਾਈ ਸੋ, ਟਿਕਟੋਕ ਬਣਾਈ ਸੋ, ਯੂਟਿਊਬ ਬਣਾਈ ਸੋ, ਅਤੇ ਇਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਿਲਕੁਲ ਕਲੀਅਰ ਪਈ ਸੀ, ਇਹ ਦੇਖੋ ਇਹ ਮੈਕ ਹੈ, ਇਹ ਮੈਕ ਤੁਸੀਂ ਆਪਦੇ ਕੋਲ ਰੱਖੋ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰਦਾ ਜਾਂ ਪ੍ਰੈਂਕ ਬਣਾਈਦਾ ਜਾਂ ਟਿਕਟੋਕ ਬਣਾਈਦਾ ਇਹ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਸੀ, ਇਹ ਜਿਹੜੀ ਡੂ ਇਹਦੇ 'ਚ ਮੈਕ ਅਤੇ ਹੈਂਡ ਫਰੀ ਲੱਗੀ ਹੈ ਇਹ ਕੈਮਰੇਮੈਨ ਕੋਲੋਂ ਸੀ, ਅਤੇ ਇਹ ਨਵੀਂ ਲੈ ਅਸਾਂ ਹੁਣ ਜਿਹੜਾ ਮੈਕ ਆਈ ਪੀ ਆ ਮੈਕ ਦਾ ਜਿਹੜੀ ਇਹ ਪਈ ਬਸ ਸਾਰੀ ਤੁਹਾਨੂੰ ਤਫਸੀਲ ਦੱਸੀਏ ਉਹਦਾ, ਹੁਣ ਇਹ ਰੇਟ ਦੇ ਬਾਰੇ ਉਹ ਰੇਟ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦੇ ਹਾਂ ਵੀ ਉਹ ਆਇਆ ਕਿਤਨੇ ਦਾ ਹੈ ਅਤੇ ਅਸਾਂ ਮਿਲੀਆ ਕਿੱਥੋਂ ਹੈ, ਉਹਦਾ ਰੇਟ ਇਹ ਪੀ ਆ 11,000 ਰੁਪਈਆ, 11,000 ਦਾ ਮੰਗਾਇਆ ਕਰਾਚੀ 'ਚੋਂ, ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਹੋਵੇ ਜਾਂ ਤੁਸੀਂ ਮੰਗਾਉਣਾ ਹੋਵੇ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਨੰਬਰ ਦੇ ਰਹੇ ਸੂ ਜਾਂ ਨੰਬਰ ਕਮੈਂਟ 'ਚ ਅਸਾਂ ਲਿਖ ਰਹੇ ਸੂ, ਤੁਹਾਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਮੰਗਾ ਸਕਦੇ।